سرخط خبرهای مهم. بازداشت یک مهاجر تاجیک برای خاموش ساختن شمع‌های کلیسا. قیمت روبل روسیه در تاجیکستان باز بالاتر رفت. همه‌اش قبول شد. خلاصه مجلس ملی و منع ایدگردک و لباس بیگانه. سلام بیننده های عزیز و برنامه نویدی بامدادی خوش آمدید. امروز پنجشنبه 20 ایون. دادگاه ناحیه زیوزینه شهر مسکو شهروند 20 ساله تاجیکستان اسکر بوتاєف را که در کلیسای پروسلاوی شمع را خاموش ساخته یک نفر را طلا داده است حبس کرد. خدمات مطبوعاتی دادستانی مسکو اطلاع داده که کمیته تفتیشاتی روسیه ضد بوتاєف با گمان نقض آزادی دینی پرونده جنایی باز کرده است. با نوشته تلگرام کانال باز حادثه نیمه دوم روز 18 میون در کلیسای ادمیرال فیادور اوشاکوف رخ داده است. به گفته شاهدان بوتاєف تمامی شمع‌هایی را که آنجا فروزان بودند خاموش ساخته، سپس یک نفر را که در داخل بود طلا داده است. اسکر بوتاєف را دیرتر در خوابگاهی که آنجا زندگی میکرد بازداشت کردند. به اطلاع بازا اسکر بوتاєف همگی چند روز پیش به مسکو رفته بوده است و در خوابگاهی در نزدیکی کلیسا زندگی میکرده است. به او تا 200,000 روبل جریمه یا تا 1 سال زندان تهدید میکند. مجلس ملی تاجیکستان در برابر 38 مسئله اصلاح‌های بحث برانگیز را به قانون درباره تنظیم جشن و مراسم پذیرفته است. اصلاح‌هایی که آوردند فروش، ترغیب و پوشیدن لباسی به فرهنگ ملی بیگانه و ایدگردک کودکان را منع می‌کند. جلسه روز 19 ایون گذشت. خبرنگاران مستقل به آن راه نیافتند و تفصیلات دسترس نیست. پیشتر گروه از ساکنان و روحانیان در داخل و خارج اصلاح‌ها را در مورد ایدگردک و منع لباس به اصطلاح بیگانه تنقید کرده خواهان بازبینیش بودند. این قانون‌ها طبق ترتیب همشان قبول شدند، گفت نوروز قربانزاده سخنگوی مجلس ملی روز چهارشنبه به رادیو آزادی. در صورت امضای رئیس جمهور و نشر رسمی قانون‌ها اعتبار قانونی پیدا می‌کنند. قانون تنظیم جشن و مراسم سال 2007 قبول شد. تبلیغگران حکومت آن را قانون ملی مینامند چون از نظر آنها در تجربه حقوقی کشورهای دیگر نمونه ندارد. مخالفان تنقید میکنند که حکومت به واسطه این قانون به زندگی، جیب و از نام و نسب تا به مساحت دسترخوان و گور و چوب آنها دخالت کرد. بعضی از کاربران پیوسته می نویسند که نوشته های ما دشوار فهم است و مضمونش را درک نمی کنند. همکارم امیر ایسایف این موضوع را تحقیق کرد. او از ساکنان و راهگذران پرسید که آیا معنای کلمه های چون لغو، نقص، انتقاد، انتقال، کوچک، افراد، اطفال، قضیه، استرداد، واژه و خشونت را می دانند و چرا بعضی از ساکنان زبان ادبی تاجیکی را نمی فهمند؟ پاسخ ساکنان را یک جا می بینیم. اگر از لغت تاجیکی استفاده بریم فهمیدنمون آسان‌تر میشد. هر یک وظیفه هر یک تاجیک آن است که زبان خود را آموزند، از موادها استفاده برند تا که فهمند. من به خواننده ها مصلحت میتیم که شاهنامه فردوسی خوانند. وقت از آنی که شاهنامه فردوسی میخوانند در اونجا قریب که کلمه های عربی وان نمیخورند، صاف تاجیکی نوشتگی. از این برمیآید که خیلی افتخار ملی بلند داشته است حکیم فردوسی توسی که واژه‌های بیگانه استفاده نبرده است. وقت از آنی که حاضر میشنوید از شاهنامه خوانی میکنید، پیش از همه اهمیت دید به همین چیز که چقدر وی تاجیک بوده است، چقدر وی از کلمه ها و واژه های تاجیکی استفاده برده است. با سوالتان جواب می‌یابید. خواننده ها ممکن آدمایی که ادبیات را سازتر میدانند زور میخوانند میفهمند خیلی لهجوی ادبیه. به فکر من همه نمیفهمد، اما یعنی ما نسل تاجیک هستیم، برای ما باید زبان خود را آموزیم و بهتر کنیم فهمیشمون را تا که همخالین دشواری ها کسی پیش دچار نشویم. باید با زبانی گپ زنیم که همه فهمند. همون مکتب باید یاد گیرن همی کلمه. آدمایی که نمیدونن یا که عیبی خودشون بودن یا که عیبی معلماشون. تاریخ زبان خود بهره‌ور باشیم. هر یک اصطلاح رو معناش درک کنیم. با مفهوم کار کردن خود
اساس علمی پیدا کردن یا منطق پیدا کردن اندیشه است و همین خاطر آموختن ضرور است. توصیه میدیم که هر یک مفهوم رو مضمونش صرفا روان و در رفت معاشرت است مبادله افکار باید بررسی کنند. از یک طرف ما باید فرهنگ ملی خود رو زبان ملی خود رو حفظ نماییم و لیکن معرفی نماییم، لیکن در اینجا یک باید به نظر گیریم که کلمه هایی که عمومی یعنی که علمایی که بین المللی هستند اونها باید به فکر شخصی من باید ترجمه نشوند. اینجا بسیاری محققان در موادهای تحلیلی از این چیزا استفاده میبرند و نشان میدن که آنها زبان دانند. نه، عامه فهم باید نوشته شود. هر یک موادی که چاپ می شود اگر وی عامه فهم باشد وی قابل قبول است و به منفعت کار است. شما فکر نمیکنید که اگر که ما از دنبال عامه فهم شدن مطلب ها شویم و خواننده رو یک کمی تنبل هم میسازیم که وی در صدد آموختن زبان نمیشود، یعنی که سطح زبانش در همون پایه میموند. و فکرم اگر نه از بخچه سر کردن در کار است با کودکو، اگر این باشد، اگر برای که اگر خوی که مثال یا از بخچه از مکتب سر کردن در کار است یا اینکه با مردم کار کردن در کار است. فکر میکنم این کلمه رو برای که اون رو دونن حتی معلومات آدمایی که معلومات عالی دارن نه همه از اون کلمه برخوردار هستند. این کلمه رو خیلی بعضی مردمان میفهمند، یک بعضی شخصا ممکن که نفهمه باشه برای وای، که باید آموزند به فکر من، چون که زبان مادری ما هستین. وقتی که زبان مادری ما باشد باید کوشش کنند که از لغت ها استفاده برده همین مفهوم همین ها رو فهمیده گیرند. در اینجا ژورنالیستان ما ایدور کردن نمیتوانیم، چون که وایها هم پیشبرنده زبان ما هستند، تازگی زبان ما رو کوشش میکنند. بنابر همینم ما خودمون باید در پیشرفت دانشمون کمتر زمینه گذاریم. بینندگان عزیز، شما چه نظر دارید؟ کدام کلمه های ما برایتان نافهم است؟ با ما نویسید. президенти иёлоти муттаҳидаи амрико ҷо байден ҳамсарони садҳо ҳазор шаҳрванди амрикоро ки ғайриқонунӣ дар ин кишвар ба сар мебаранд ва бояд ихроҷ шаванд афв кард. ба иттилои BBC, муҳоҷирати ғайриқонунӣ ба яке аз масъалаҳои доғ ва муҳими маъракаи интихоботӣ дар амрико табдил ёфтааст ки ҳаёти президенти амрикоро ба таври қобили мулоҳиза мушкил гардонидааст. ҷо байден охирҳои моҳи майи имсол фармонеро имзо кард ки ҳадафи он пешгирӣ аз вуруди муҳоҷирони ғайриқонунӣ тавассути Мексика мебошад. бар асоси фармон ҳар касе ғайриқонунӣ вориди амрико шавад аз ҳаққи дархости паноҳандагӣ маҳрум хоҳад шуд. кохи сафед тасмим гирифтааст мушкили ҳамсарони шаҳрвандони амрикоро ки беш аз 10 сол мешавад дар ин кишвар зиндагӣ мекунанд осон кунад. ба онҳо иҷозати муваққати кор дода мешавад. ба ҳисоби маъмурияти президенти амрико аз ин имтиёз 5 миллион кас бархурдор хоҳанд шуд. варзишгарони тоҷик дар бозиҳои панҷуми варзишии кишварҳои БРИКС ки дар қазони Татаристон ҷараён дорад 3 медали биринҷӣ ба даст оварданд. маҳмуд абдуллоев дабири кулли федератсияи самбои Тоҷикистон ба Радиои Озодӣ гуфт ҳар 3 медали варзишгарони тоҷик ба риштаи самбо мутааллиқ аст. вай афзуд паҳлавонони шинохтаи тоҷик Сорбон Латифов дар вазни то 64 кило, Деваштич Убайдӣ дар вазн то 79 кило ва Зафар Олимшоев дар вазн то 88 кило дар риштаи самбои варзишӣ бо медалҳои биринҷӣ мукофотонида шуданд. дар бозиҳои панҷуми варзишии кишварҳои БРИКС тақрибан 4000 варзишгар аз 90 кишвари олам иштирок мекунанд. мусобиқот дар 27 намуди варзиш аз рӯи барномаи бозиҳо то рӯзи 23 июн идома меёбад. ба ҳайати дастаи мунтахаби Тоҷикистон дар ин бозиҳо 85 варзишгар шомиланд ки дар 14 намуд бозӣ иштирок мекунанд. дар бахши як рӯзи таърих ҳамкорамон Хиромон Бахозода аз муҳимтарин таҳаввулоти таърихӣ барои имрӯз хабар медиҳад. 20 июн бо ташаббуси Созмони Милали Муттаҳид рӯзи паноҳандагон эълон шудааст ки ба хотири ёдоварӣ аз ҳуқуқ ва мушкилоти миллионҳо нафари бо сабабҳои сиёсиву иҷтимоӣ
тарки ватан карда таyin шуда аст. дар солҳои истиқлолияти тоҷикистон ҳам паноҳандагии гурӯҳии шаҳрвандони ин кишвар ба давлатҳои ҳамсояву хориҷаи дур борҳо мушоҳида шудааст. давраи барҷастаи паноҳандагии тоҷикистониҳо ба замони ҷанги шаҳрвандии тоҷикистон дар солҳои 1990 ва ҳам баъди солҳои 2015 дида шудааст ки онро бо саркӯбҳои сиёсии мунаққидони ҳукумат рабт медиҳанд. июни соли 2017 қароре ба иҷро даромад ки ҳаҷи шаҳрвандони то 40 соларо ба маконҳои муқаддаси мусалмонӣ манъ мекунад. қарор дар ҳоле қабул шуд ки бо вуҷуди афзоиши ҳарсолаи нархи ҳаҷ сол то сол шумори хоҳишмандони зиёрати каъба бештар мешавад. арабистони саудӣ барои танзими шумори зоирон аз кишварҳои ҷаҳон квота муқаррар мекунад ва мутобиқи он аз тоҷикистон ҳар сол на камтар аз 6000 нафар ба ҳаҷ мераванд. 20 июни соли 1971 аксбардори боистеъдод Нозим Қаландаров таваллуд шудааст ки бо аксҳои муассири воқеъбинонааш ҳодисаву рӯйдодҳои тоҷикистонро дар ҷаҳон муаррифӣ мекунад. аксҳои Қаландаров аз саҳнаҳои пурэҳсоси бузкашиву палавпазӣ, роҳҳои душворгузари помиру кӯлҳои маъруфи тоҷикистон дар маҷалаи National Geographic ва хабаргузориҳои ҷаҳонӣ мисли Reuters-у Associated Press нашр мешаванд. ва хабари хуше барои онҳое ки пайваста аз болоравии қурби рубл мепурсанд. субҳи имрӯз арзиши рубли русӣ боло рафта 1000 рубл ба 127 сомонӣ баробар шуд. дар ҳамин ҳол қурби еврову доллар поин рафтанд. ҳамин тариқ 100 евро ба 1145 сомонӣ ва 100 доллар ба 1065 сомонӣ баробар шуд. бинандаҳои азиз, фурсати ҷудо намуда барои наведи бомдодӣ ба анҷом расид. бо шумо то фардо худоҳофизӣ мекунем. хайр.